ابا حقہ دھکائی پیا؟ ہاں ابا، دھکائی پیا۔ ابا ݙے ہاں تھوڑا میں حقے دا گھسا مسا کڈھ گھناں، او یعنی کہ پی گھناں۔ ہاں، ایندا ہک دفعہ مرݨا کڈھے۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے۔ اتے ٻہہ، تو تلے ٻہہ۔ کیوں؟ پیو اتے ٻہسی، پتر تلے ٻہسی۔ اچھا، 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 ٻہندا پیا۔ No, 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 no. تیکوں کئی دفعہ آکھے وی حقہ نہ پیتا کر۔ توں میکوں اے ݙسائیں حقے تے رلایا کیا ہے؟ تماخو رلے میں، تماخو۔ تماخو رلائی؟ ہاں۔ میکوں تاں شک ہے تیݙے اتے، تیں ایندے وچ کوئی مرچ شرچ رلائی ہے۔ اے طرح اڳے میں روزانہ پینا کوڑا کائنی ہوندا، اڄ کوڑا تھی ہے۔ میں تماخو رلائی۔ ابا ٻڈھڑا تھی ڳیا، ہݨ توں مارݨ دے چکریں وچ۔ اچھا پتر، ہک ڳالھ سݨ۔ ہاں۔ ابا میں ہک ݙٹھی پیاں۔ ہاں۔ سوہݨی وی ہے۔ ہاں۔ ابا میں ݙوجھی شادی کرینداں۔ ݙوجھی شادی کرݨی؟ ہاں ابا۔ اچھا، میکوں اے ݙسا، اوندی ݙوجھی ہے؟ ابا، پتر، اے توں ہی اکھ رکھی کھڑی کیا؟ کائنا، کائنا، میں صرف ایویں پچھدا پیا ہاں۔ اچھا، پچھدا پیا۔ نہ ابا، کاسی۔ کائنی؟ ہاں، ہاں۔ ایہو ݙوجھی کاسی۔ ہاں۔ او میں گھندا پیا، شادی پہلے دا کتنی بجے؟ اچھا، پیا گھندا۔ او والا پاتا کوں پتہ ہی ٻڈھے پے میکوں کواری ملدی ہے کیویں؟ اچھا۔ ہاں۔ او ہے پئی۔ ہاں، ہے پئی۔ اچھا ابا، ایہو حال ہے۔ او فصل دا حال ہے۔ فصل ماشاءاللہ چنڳی چلدی پئی ہے۔ کھادوں مادوں سٹے نہیں؟ ہاں، سٹے میں۔ ابا، ایں پھر دے فصل کوں چنڳا ریٹ لڳا تے شادی توں میݙی ݙیکھی۔ اچھا۔ ہاں۔ شادی ہوسی، اے ون شادی ہوسی، اے ون شادی۔ اے ون؟ ہاں۔ وی آئی پی؟ ہاں، وی آئی پی شادی۔ زبردست۔ ہاں، بھݨیجا۔ توں شادی کرے نہیں؟ ہݨ تیرے سانگے ہݨ میں رشتہ ڳولاں۔ میں آپ توں پہلے پرنیجاں، پتر میݙا وڳڑیا ٻیٹھے۔ او آہدے، میکوں جائیداد وچ حصہ اتنا ݙے تے میں شادی کرنا ہے تے انہاں نہیں میں کرنا۔ میں اونکوں رسا کے نا، تے جے تیرے بارے کجھ سوچے نا۔ تیرا دل ہے تے توں شادی کر۔ اچھا ماما، تیرے بارے میں سوچے نا۔ ہک ہے، اندھی ہے، کاݨی ہے، ݙوری وی، کاݨی وی ہے، ݙوری وی ہے، ݙاندے جیݙے سی۔ سوہݨی، سوہݨی ہے۔ کیا توں سوہݨی پرنی نہیں؟ واہ بھئی واہ، بھݨیجا، تیری شادی کریساں، علاقے کوں پتہ لڳسی، علاقے کوں۔ لیکن حالے حال ماما تیرا شادی کر گھنے، تے پچھے تیری میں شادی کرنا۔ سوہݨی، سوہݨی، اے او سوہݨی ہے نا۔ آیا۔ بولے۔ ابا۔ ہاں ابا۔ میں ویندا پیاں شاپنگ کرݨ۔ شاپنگ کرݨ؟ ہاں، اے میں رشکہ چھکی وینا۔ ہاں۔ ہاں۔ اے سامان رشکہ کیوں چھکی ویندے؟ موٹر سائیکل چھکی ویندے ہا۔ اے ابا، شادی کرائیں، اینکوں بھر کے آنیساں۔ اچھا، ہاں، اینکوں بھر کے آنیساں تے پچھوں پرلی راضی تھیسی۔ اچھا۔ ہاں۔ تیں کنے شلوار دے پیسے کائنی، توں لنگی پائی ودے۔ واہ واہ، جیڑھے منجھلے والے ہوندن نا، انہیں وݙی مݙی ہوندی ہے۔ اچھا۔ اے منجھلے کیا رنگے پیندن؟ ہاں۔ لوکیں کوں پتہ نہ چلے، بھئی نہیں کہ پیسہ وی ہے۔ اچھا۔ میں منجھلا تاں پئی، لوکیں کوں پتہ نہ چلے۔ اچھا، اچھا۔ ہاں، اے ہݨ میں شاپنگ کرݨ ویندا پیاں۔ او رن تیری لنگی کوں ݙیکھ کے ݙر ویسی۔ واہ، جیڑھے ݙینہہ شادی میݙی ہوسی، اوں ݙینہہ توں میݙا جوڑا ݙیکھیں۔ ہاں۔ ہاں۔ بوسکی دا سوٹ ہوسی۔ جیویں۔ سہرے ݙیکھیں، سہرے۔ اچھا۔ جوان میکوں سہرے او پئے سٹیسن۔ کیڑھے؟ او جتی والے۔ او جے ݙوجھی پرنیندا پیا، توں کیا؟ جتی والے۔ توں کیا کہ ݙوجھی پرنیندا پیا، کیا میکوں 5-5 ہزار والے سہرے سٹیسن؟ میں تاں ایہو سوچ میں کیا لکھ والے۔ اچھا با، ہک تیری جنگ۔ اوئے، میݙی ڳالھ سݨ پہلے۔ میں پیا وینداں شاپنگ تے۔ ہاں۔ ہاں۔ ہݨ توں ݙسا کیا پیا؟ میں کہیا تیری ٻڈھے دی ہک ڄنگھ قبر وچ، ٻی کیلے دے چھلکے تلے تے، واہ، توں شاپنگ تے نہیں ہے؟ ابا، میݙا دل نہیں ہے کیا تیری اماں سانگے شاپنگ کراں۔ اچھا۔ ہاں، شاپنگ کریساں تاں ایویں ویساں تاں پرلے وی آکھسن، پتہ نہیں کتھوں دا بھکاری آ۔ پرلے کوں پتہ لڳسی ٻیلی جوان بھکاری ہے، شاپنگ کردا تاں پتہ لڳسی ٻیلی جوان تکڑا ہے، ذمہ دار ہے، تکڑا۔ ہاں۔ اچھا، اچھا۔ توں نہ آویں، میں تاں توں آویں۔ ہاں۔ ہاں۔ کیوں؟ توں جے لڳدے انہاں کوں پتہ لڳسی، ایندا پتر وی ہے پیا، میں انہاں کوں ڈسٹ ماری وداں، میݙی شادی کائنی تھئی۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ ہاں، توں بالکل۔ او تاں تیری متاں خیال کریں۔ متاں خیال کریں توں تھٻا چھوہریں دا رلے آویں، انہاں کوں پتہ لڳ ڳئے ٻیلی تے شیشہ ٻال ہن۔ ہاں، کلھا آویں، ٹھیک ہے؟ ٹینشن نہ کر۔ ہاں، کلھا آویں ولا کیا سے؟ ہاں۔ توں کلھا آویں، توں میکوں ایہا آکھیں، چاچا خیر تاں ہے، شادی کیا کرا نہیں؟ ہاں، ہاں، ٹینشن نہ کر۔ ہاں، ہاں، متاں کوں آکھیں، ابا، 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 او تاں متاں میں پہلے جا کے، ابا، پرلے کوں پتہ لڳ ویسی، تھٻا ٻال ہوندا سی۔ چکریں وچ ودا، ݙوجھی دے چکریں وچ۔ اچھا، ݙوجھی دے چکریں وچ ودا۔ ابا تاں پرنیندا پیا نا۔ ہاں۔ اچھا، کال آئی پئی ہے، کال۔ ہیلو۔ ہاں۔ کیا ابے میݙے دا سوہرا لڳدا وے؟ کیا؟ جائیداد تہاݙے ناں کروا ݙتے جی۔ چلو ٹھیک ہے، ٹھیک ہے۔ آ وے بھݨیجا، آؤ، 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 سارے آ ونڄو، ہک کٹا وے۔ اے ساری جائیداد اوندے ناویں کروائے۔ مارو۔ ابے پتر پیو کوں کٹی پئے۔ چھوڑو۔ جیڑھا نامراد جیڑھے کوں ݙیکھا تے۔ السلام علیکم۔ میݙا ناں ہے بشیر خان، تساں ݙیہدے پئے میݙا یوٹیوب چینل ٹی ٹی منڈا۔ میݙی ویڈیو کوں لائک کریسو، شیئر کریسو، سبسکرائب کریسو، گھنٹی دے نشان کوں دبا چھوڑیسو تاکہ ساݙی آوݨ والی ہر ویڈیو تہاݙے تک جلدی پڄے۔